والی سیکنڈ سٹوری نا لینٹر۔ ہن کم جیہڑا اساں نا سٹارٹ ہوئی چکیا آ۔ یار، ایک طریقہ ہی ہے تہاڈا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا کرنے آں آغاز، جیسا کہ ویڈیو نا ٹائٹل تساں تکی اور ویڈیو نا تھمبنیل تکی سمجھی گئے ہو کہ اج نی ویڈیو کس طریقے نی۔ بالکل جناب، اج نی ویڈیو وچ اساں انشاءاللہ تساں کی دسنے لگے آں کہ اج اساں نے اس مکان نا ہوسی اپر آلی سیکنڈ سٹوری نا لینٹر۔ اور صبح صبح نا ٹائم ہے، ماشاءاللہ، اے تکنے سو سورج اس سائیڈ پروں، بلکہ اے سورج طلوع ہویا ہے، ماشاءاللہ، ایک بڑا ہی خوبصورت جیہا جیہڑا نا صبح صبح نا منظر ہے۔ اس لے سورج تساں تکنے ہوسو کہ اے نکتا ہوا کافی اوپر ہویا ہوا، ٹائم جیہڑے 6:45 ہوئی چکے وے۔ تے اے سائیڈاں پر اتنا نظر کونی اچھنا کہ صبح نے ٹائم اس طرح بالکل دھند پئی وی ہونی ہے، اگے پچھے اتنا نظر کونی اچھنا۔ اس طرح تے سیم ادھر تکی سکنے ہو، نیچے اے علاقہ کچھ وی نہیں دسنا، بالکل سیالے آلا کم ہویا ہوا۔ تے بقایا جیہڑا نا اس طریقے نا اج موسم ہے۔ اور اساں نا کم، اساں پچھلی ویڈیو وچ دسیا سا کہ پائپ شائپ سارا کچھ کلیئر ہوئی گیا سا، اساں نی ویڈیو اینڈ ہوئی سی پچھلی پائپ کمپلیٹ کرنے پر۔ تے ہن صبح صبح جاگی تے ہن بس انتظار ہے کہ جیہڑی لیبر ہے نا لینٹر بانے آلی، او اچھے۔ اس تو بعد اس نا جیہڑا نا اج اے کم شروع ہے لینٹر آلا، تے بقایا جیہڑا نا اللہ خیر کرے تے لینٹر کمپلیٹ ہوئی جائے اج۔ اللہ نی طرفوں خیر ہونی چاہیے۔ موسمی حالات اج کوئی تھوڑے جیہاں جھڑ شڑ جیہڑے آسمان اپر پینے نا، تے کیا پتہ کوئی رات نے ٹائم یا پچھلے ٹائم کدرے بارش نا امکان دسنے ہن۔ واللہ اے تے ہن اگے چلی تے پتہ لگسی جیہڑی وی اللہ کرسی۔ اس سائیڈ اپر کل شام نے ٹائم جیہڑیاں مشیناں ہیاں نا، او آنی کے چھوڑی گئے سے سارا سامان جتنا وی ہے۔ ہن اس سائیڈ اپر پورا اچھسن تے فر اس سائیڈ اپر لاسن، باقی اے بجری وغیرہ سارا کچھ ادھر پیا ہوا۔ تے بقایا ہن تکنے آں کتنا ہی ٹائم لگسی۔ 6:45 نا ٹائم آیا اور جنے سارے جیہڑے نا کم آلے پجی آئے۔ انہاں ہن مشیناں نی سیٹنگ کرنی ہے، مشیناں ساریاں اپنیاں جتھے جتھے لانیاں انہاں کی لائی کے انہاں سارے نی سیٹنگ کری فر کم سٹارٹ کرنا ہے۔ اس کو بولے بلی کمزور ہے، بولے نہیں ہے بلی۔ بلی گڑوا کرنی پئی ہے۔ صبر، آرام نال۔ جھٹکا نہیں دینا، آرام نال ہی میں۔ ہاں۔ صبر، آرام نال۔ بلی مضبوط پتی کرو، اڑے سا یار۔ شاباش ہے، شاباش۔ شاباش۔ ہاں، بس، کم کرو۔ کم کرو۔ بلی ہے۔ بلی پیچھے پڑا۔ یار، ایک طریقہ ہی ہے تہاڈا۔ بس ہے، بس۔ چلو نا۔ یہ تو بننے دیں گا پورا، کوئی نہیں۔ کم کریے، کم کر۔ آرام کے ساتھ۔ چلے، بلی کر، چلے لا۔ ہاں۔ لا چلے۔ آرام کے ساتھ۔ چلو تھلیاں چاؤ۔ ٹورو، ٹورو، تھلیاں ٹورو۔ ہاں، ٹور۔ تھوڑا جہا، تھوڑا جہا ٹور۔ تھوڑا جہا ٹور تاں۔ ٹور، ٹور، ٹور۔ کائے نہ ٹور۔ او ٹیکن گئی نا، ٹور ہونا آیا تھا۔ صبر کرو، پچھتا نہ کرائے۔ ٹائم تقریباً ہوئی گئے 9:15 اور ہن آخر کار انہاں نیاں مشیناں وغیرہ جڑیاں وی سن، او مسے ہل جائی تے لگیاں، کوئی 2 گھنٹے سوں بعد جائی تے۔ کافی ٹائم لگی گیا آ، تاں ہن بس دعا منگنے آں تے نال اے کم جڑا نا شروع ہونا پھر۔ ہن کم جڑا اساں نا سٹارٹ ہوئی چکیا آ، 5 منٹ ہوئی گئے۔ ادھر لوڈ جڑا نا لگاتار اچھنے پے تے بھرائی جڑی ہے نا ہونی سٹارٹ ہوئی گئی ہے۔ اے چیک کری سکنے ہو، ادھروں سٹارٹ کیتا نے، باقی پھر اس تو بعد جلے ادھا ہوئی رہسی، پھر اس پاسا موو ہوئی جاسن۔ دن نے تقریباً 12:30 ہوئے اور تو ڈرون شاٹ ہی میں تساں دسنا آ کہ اساں نا کم جڑا آ، او کتنا ہویا آ۔ باقی اللہ خیر کرے تے اس ٹائم تک تے بہترین ہونا پیا آ، کہ اساں زیادہ ٹینشن سی جڑے اساں نے ڈبل ہائٹ والے برانڈے نا، انہاں نے زیادہ تھوڑا ٹینشن ہونی ہے کہ اگر او جو نیچے جڑیاں برانچاں بنتیاں نا، اپر تھوڑی جی بے احتیاطی ہووے نا تے نیچے اگر شٹرنگ کھلی گئی نا، کوئی ٹیک بھجی گیا، مسئلہ ہوئی جائے تے پھر سمجھی نو کہ اللہ نہ کرے، سمجھی نو پھر کنٹرول سوں کم باہر ہوئی جانا ہے۔ تے باقی یہ ہے کہ ہن الحمدللہ یہ ایریا جڑا نا نیڑا لایا ہوا نے، اتنے میں ٹائم اس نے ڈرون شاٹ دسنا آ، ملنے آں اس تو بعد۔ اچھا، کم جیڑا ہے نا، او اساں نا رہنا سا، تے ٹائم ہوئی گیا روٹی نا۔ تے اس مارے جیڑا اساں یار روٹی پہلے کھائی کنو، پھر اس تو بعد جیڑا نا باقی کم کری کنے کہ کھانا تیار ہے۔ تے ہن انہیں کھانا دینے آں، تے کھانا کھانے سوں بعد پھر انشاءاللہ اگلا جیڑا کم شروع کرساں۔ کھانا کھانے سوں بعد کم جیڑا دوبارہ شروع ہوئی گیا۔ تے اللہ خیر کرے تے گھنٹے ڈیڑھ نی بانے کہ کمپلیٹ کری اوڑساں۔ ہن چلو تکنے آں کہ کتنا ٹائم لگنا۔ اس سائیڈ اپر ہن بانے اچھنے تے اے سائیڈ جتنی وی ہے نا ساری الحمدللہ، اے چیک کری سکنے ہو، اے ساری کمپلیٹ ہوئی گئی ہے۔ رہی گیا اساں نا ایک اے کمرہ، ایک جس کمرے میں کھلتے آں، ایک اے ٹوائلٹ تے ایک او کمرہ۔ ترے کمرے رہنے، اللہ جیڑی وی ہن کرسی، اللہ خیر ہونی چاہیے اللہ نی طرفوں۔ اج ہے جی الحمدللہ دوسری صبح اور کل لینٹر وغیرہ جیڑا کمپلیٹ ہویا تے یقین کرو کافی ٹائم گزری گیا سا، تھکاوٹ بھی ہوئی سی، ولاگ کوئی نہیں کیتا۔ تے اج صبح صبح نے ٹائم ہن پانی شانی ادھر لگنا پیا نال کہ اس طریقے نال اس نا جیڑا اساں سارا پانی ڈفرنٹ ڈفرنٹ سائیڈاں پر کڈھیا آ۔ تے باقی ایک دفعہ اساں اس نے پر وقتی ترائی لاساں نا، بعد وچ اے اپر مشین لگنی پئی ہے اے آلی، اس نے اپر مال جیڑا نا اوپر اٹاں اس ہن ریتا، پھر او اوپر اساں ادھر لائی کے نا، تے پھر پانی جیڑا پکا اساں کھلائی اوڑساں 10، 12 روز۔ تے باقی جیڑا نا اس سائیڈ اپر ماشاءاللہ بہترین ہوئی گیا۔ رائی اس کی اساں لانے پے آں تھوڑا صحیح کری کے کہ اصل ہن اس نی پہلی ترائی ہے نا، پہلا پانی جیہڑا نا، ایہہ اساں ہن ادھا گھنٹہ ہوئی گیا موٹر چلایا ہوا۔ اس کی صحیح کری لائی اٹھساں، فیر اساں ریتا بائی کے نا بنیاں بنانیاں ہیں۔ فیر اس تو بعد جیہڑا او زبردست ہوئی جاسی۔ پانی لائی تے مکائی ہیں، تے ہن جیہڑے بندے آئے ہوئے نا، او کرسن اپر ریتا وغیرہ، انہاں نا کم ہے، ہن لگے رہسن او۔ تے اج اساں نالے رکھے آ ختم شریف، اساں نے ابو نے سالانہ ختم جیہڑا ہے او ہے، تے اساں نے ابو کی فوت ہوئے 7 سال ہوئی چکے، تے سالانہ ختم اس سلسلے چ دعا ہوسی تقریباً دیہاڑی 11، 11:30 بجے۔ تے باقی اس تو بعد اے تکساں فیر اپر جلی کے انہاں کتنا کم کیتا۔ دعا وغیرہ وچ ہن تیار ہوساں، ٹائم جیہڑا ہے نا، 9:30 ہوئی چکے وے۔ تے کلے نی کافی زیادہ تھکاوٹ ہی، فیر ہن جیہڑا نا اج اے کم ہوئی جاسی، فیر تھوڑے ایزی ہوئی جاساں۔ فیر 10 دیہاڑے وچ جیہڑا اساں کی گیپ لبھی جاسی، کم جیہڑا نا 10 دیہاڑے فیر نہیں ہونا۔ تے فیر اپنے ہور جیہڑے کتنے کم ہے نا، یقین کرو، جیہڑے باہر جائی نہیں ساں سکنا، فیر انہاں 10 دناں اپنے ساریاں کماں نا جیہڑا شیڈول ہے نا، او بنائی تے او مکاساں۔ فیر اس تو بعد جیہڑے ہور دیہاڑے لگسن، اے کوشش اے ہے کہ اساں اس کی ہور 11ویں تک جیہڑا اس کی 11ویں سوں پہلے پہلے انشاءاللہ کوشش ہے کہ کمپلیٹ کری اوڑساں۔ تے گرمی اے دیہاڑے یقین کرو پادر ختم ہونا پیا نا، اتنی زیادہ گرمی ہے نا، اتنی زیادہ جس نا شمار نہیں کیتا جانا۔ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب الميزان. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. ونفوض أمرنا إلى الله إن الله بصير بالعباد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. برحمتك يا ادھر آئی جا۔ عمران بھائی جو ہے۔ الحمدللہ جی، دعا ہوئی چکی ہے اور کھانا وغیرہ کھانے سے بعد ہن تھوڑا ایزی ہوئی سی۔ میں جلی چیک کراں کہ اوپر نا جڑا کم ہے، او کتھے پجیا۔ تے اے وی جانے نیچے دعا وچ شامل ہوئی گئے سے، تے فیر ہن مڑی اچھی تے انہاں وی کم شروع کیتا ہوا، باہریں باہریں کوئی اٹاں لائیاں نے۔ اے چیک کری سکنے ہو کہ مشین جڑی ہے نا لگاتار چلنی پئی، اور اس سائیڈ پر پہلے ہی نا سارا اٹاں لائیاں ہوئیاں کہ باہریں پانی جڑا نا باہر نہ نکلے، اندر ٹکیا رہے، فیر اس نے نالیں ریتا بیا نے۔ اس طرح اس نا اے ہے کہ مضبوطی ہوئی جانی ہے، پانی باہر نہیں نکل لگا۔ چرچ پھر سائیڈاں پر اساں تھوڑا تھوڑا تاں چھوڑیا کہ اس ریتے نے وچ وی بعض دفعہ پانی تھوڑا تھوڑا لیک ہونا رہنا۔ سو او پانی اتھا جڑا نا اس سائیڈا پر آٹومیٹکلی لگا جاسی ہے۔ اس طرح تے چار چفیریاں ہے تکنے ہونا۔ اے اس سائیڈ پر اے مکمل اس سائیڈ اپر کرنا ہے۔ تے درمیان وچ خالی ریتا جیڑا نا، اس نے بنیاں بنانیاں ہیاں۔ اسی اساں جیڑی بنانے آں نا چیز، اسی آخنے بنی بنانا، لائک کہ پانی جیڑا نا ادھر ادھر نکلے نا۔ تے اے ضروری ہے، اپر پانی 10 روز کھلانا بہت ضروری ہے۔ اور عادل بھائی، سناؤ، صحت طبیعت، کیسا کام جا رہا ہے؟ ٹھیک جا رہا ہے۔ اچھا، بس تھوڑے دن کا مہمان ہے، ایک ڈیڑھ مہینے کا۔ ہاں، ایک مہینے۔ ہاں۔ ہم تو کہہ رہے ہیں 2 مہینے کام کر لے۔ اچھا، ہمارا کوئی نہیں مسئلہ۔ چلو، اللہ خیر کرے۔ باقی ٹھیکیدار صاحب نیچے ہے، وہ ادھر کم لگے ہوئے، بندے دو لگے ہوئے۔ تے گرمی یقین کرو بہت عروج پکڑیا وا۔ جس سائیڈ نظر مارسو نا، چڑھ تے نظر اچھنے، پر اے جیڑا سورج ہے نا، اے وی ڈاڈا چمکنا۔ نا ٹائم ہونے آلا، یقین کرسو کہ آپوں وی دعا سو بعد نال کافی جیڑا نا انہاں نال لگی کے کم کی مکانے نی کوشش کیتی ہے۔ سو او تے اپنی چھٹی کری گئے اٹھی سے۔ میں اے جیڑیاں بنیاں سیاں نا، انہاں کی صحیح کری پکا کیتا آ۔ باقی اجے وی ادھر تھوڑا رہنا آ، اس کی مضبوط کرساں۔ تے نال میں ہن موٹر چلائی چھوڑی، جیڑیاں فائنل کرنا چاہنا نا، انہاں میں آخیا پانی لائی چھوڑاں کہ ٹائم تھوڑا آ، پھر رات پئی جاسی۔ اس مارے جیڑا اج ہن راتی پانی جیڑا نا کھلی جایا، کیونکہ کل نا لینٹر پیا وا، بار بار موٹر چلائی تے دوسرا مارنا پوری نہیں پینی۔ پانی اپر لینٹر نا جتنا کھلی جائے نا، او زیادہ صحیح ہو جانا۔ تے ادھر سورج تکی سکنے ہو، او وی بالکل جیڑا نا نیڑا لگا وا پہاڑی نے غروب ہونے آلا۔ ماشاءاللہ، شام نے ٹائم خوبصورت منظر۔ اور ادھر موٹراں میں دوئے چلائی چھوڑیاں، ایک کیارے بنی گئے، بنیاں لگی گیاں، انہیں چوں پانی فل کرساں، مطلب اے جیڑا چھت ہے نا، اے سجی جا۔ اس طرح تے ادھر بھی موٹر چلائی چھوڑی ہے۔ تے بقایا ہے انہاں کی صحیح جیڑا نا ریتے کی بھالنا پینا آ، ٹھیک ہے۔ اگر اس طرح تے بایا ہوا ہے نا تے پھر ختم ہوئی جانا، اپروں جیڑا نا صحیح ہے رہنا نہیں ہے۔ اس کی اس طرح پیراں نال نہیں، ایسا صحیح کری اس کی مضبوط کرنے آں کہ اے مڑی پانیاں نال رڑے نہ۔ تے بقایا اے سائیڈ جیڑا نا پانی ادھر جیڑا لایا اس ادھر تے ڈال ہی نا، تو سو اس نے چ تھوڑا آیا، تھوڑا ادھر بھی آیا، ادھر بھی آیا، بقایا اے جیڑے رہنے نا انہیں میں کمپلیٹ کرنا اج ہی ہن۔ اے سی ساڑی اج نی ویڈیو، اور امید کرنا کہ ساری ویڈیو تساں تکی وی ہوسی اور ویڈیو تکنے سوں بعد تساں کی اچھی لگی ہوسی۔ اگر ویڈیو اچھی لگی تو ویڈیو کی لائک شیئر لازمی کریا ہے، اور جیڑے بھی بھیناں بھرا اساں نے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولیا ہے۔ دعاواں وچ ضرور یاد رکھیا ہے۔ انشاءاللہ ایک نئی ویڈیو کے نی تساں نال دوبارہ حاضر ہوساں۔ دعا کرنا اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے بھی تساں نے دکھ درد تکلیفاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملساں اگلی ویڈیو چ، تب تک اللہ سوہنے نے حوالے۔